خبر شامل ڪيون پيا رتوديرو مان رپورٽ احسان بوزدار جي سموري ملڪ جيان رتوديرو ۾ به اڄ 27 آڪٽوبر ڪشميرين سان اظهار يڪجهتي طور ڪارو ڏينهن ملهايو ويو. Assistant commissioner Ratodero madam Kainat Tufail Shaikh جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي. ريلي ۾ ريونيو جي عملي سميت شهرين شرڪت ڪئي. ريلي شهر جي مختلف رستن کان ٿيندي جنرل بس اسسٽنٽ رتوديرو پهتي، جتي ڪشميرين ۽ پاڪ افواج جي حمايت ۾ نعريبازي ڪئي وئي. انهي موقعي تي خطاب ڪندي assistant commissioner madam Kainat Tufail Shaikh چيو ته ڪشمير ۾ سمورا انساني حق معطل ڪيل آهن، مسلسل ڀارتي جارحيت جاري آهي، جنهن سبب ڪشميرين جي زندگي زهر بڻيل آهي، ڪشمير ۾ ڪرفيو لاڳو ڪري انسانيت جا حقوق مڪمل ختم ڪيا ويا آهن، اسان پاڪستاني هميشه پنهنجن مظلوم ڪشميرين مسلمانن ڀائرن جي حمايت ڪئي آهي، اعليٰ عدالتن ڪشميرين مٿان ڀارتي فوج جي ظلم جارحيت جو نوٽيس وٺي مظلوم ڪشميرين کي انصاف فراهم ڪن.